اسلام عليڪم ناظرين، اوهان ڏسي رهيا آهيو ڌرتي ٽي وي نيوز ۽ آئون آهيان رضوان هڱورجو. سڀ کان پهرين شامل ڪنداسون هن وقت تائين جون هيڊلائنز. وزيراعظم پيٽرول ۽ گئس جون قيمتون عالمي منڊي موجب ڪرڻ جو اعلان ڪري ڇڏيو. مري ۾ مسلم ليگ نون جي سينيٽرز کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته ملڪ کي نقصان کان بچائڻ لاء پيٽرول اگهن ۾ واڌ ڪئي، پيٽرول اگهن ۾ واڌ وارو فيصلو ڏکيو هو، جنهن تي سڀني کي ڳڻتي هئي، I M F سان معاهدو ٿي ويو آهي پر وڌيڪ محنت جاري رهندي. اتحادين فيصلو ڪيو ته حڪومت مدو پورو ڪندي، گذريل حڪومت I M F سان سخت شرطن تي معاهدو ڪيو ۽ ٿيل معاهدي تي عمل نه ڪيو ته تيل تي ليوي وڌائڻ وارو معاهدو به عمران حڪومت ڪيو. موجوده دور ۾ ڊس انفارميشن سڀ کان وڏو مسئلو آهي، ڊس انفارميشن جي روڪٿام لاء آگاهي ڏيڻ جي ضرورت آهي، پاڪستان دوست ملڪن سان گڏجي ڊس انفارميشن خلاف قدم کنيا آهن، پيپلز پارٽي چيئرمين ۽ پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري جو گروپ آف فرينڊز جي افتتاحي تقريب کي ورچوئل خطاب. پاڻي معاملن واري وفاقي وزير خورشيد شاهه چيو آهي ته پاڻي سان ملڪي معيشت هلائي سگهجي ٿي پر پاڪستان پاڻي جهڙي اهم شيء کي ڪڏهن اهميت ناهي ڏني نه ئي پاڻي بابت ڪا مضبوط پاليسي ناهي ٺاهي. اسان پاڻي جا وسيلا بچائڻ بدران وقت برباد ڪيو، نتيجي طور اڄ پاڻي پيٽرول کان به مهانگو آهي. ٻن مهينن بعد ڊالر جي مقابلي ۾ رپيو مضبوط ٿيڻ شروع ٿي ويو، انٽر بئنڪ ۾ ڊالر 5 رپيا 43 پئسا سستو ٿي ويو، انٽر بئنڪ ۾ ڊالر 206 رپيا 50 پئسن جو ٿي ويو، انٽر بئنڪ ۾ ڪاروبار شروع ٿيندي ئي رپئي جو قدر مضبوط رهيو، اوپن مارڪيٽ ۾ به ڊالر جي قيمت ۾ 4 رپيا لاٿ اچي وئي، اوپن مارڪيٽ ۾ ڊالر 209 رپين تي ٽريڊ ڪرڻ لڳو، ٻن ڏينهن اندر ڊالر جي قيمت ۾ 6 رپيا لاٿ آئي. يقين ڏياريان ٿو ته جيڪڏهن عالمي سطح تي تيل سستو ٿيو ته پاڪستان ۾ ڪري سگهون ٿا، اهو ڪنداسين، I M F سان معاهدي ۾ اڳڀرائي ٿي آهي، چين 2.3 ملين ڊالر جو قرض منظور ڪري ورتو آهي، چين کان سومر تائين پئسا اچي ويندا، ناڻي واري وفاقي وزير مفتاح اسماعيل چيو آهي ته عمران حڪومت پاڪستان کي ڏيوالو ٿيڻ جي ڪنڌيء تي ڇڏي وئي هئي، 200 ارب رپين جو خسارو مليو، پيٽرول ۽ ڊيزل جون قيمتون وڌائي پاڪستان کي ڏيوالو ٿيڻ کان بچايو. عمران خان ٻڌايو ته هو پاڪستان کي سريلنڪا ڇو پيو بڻائڻ چاهي. Imran Khan I M F سان معاهدو ٽوڙيو ۽ هڪ طرفي طور تيل جون قيمتون گهٽ ڪيون، تاريخي بجيٽ پيش ڪري رڳو امير طبقي تي ٽيڪس لڳايو ويو آهي، گذريل حڪومت جيترا به ٽيڪس لڳايا انهن مان غريب متاثر ٿيا. عمران خان ڪو به فيصلو اسيمبلي ۾ نه ڪيو، عمران حڪومت رڳو آرڊيننس ذريعي هلندي رهي. اطلاعات جي صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته عمران خان کي مصنوعي طور وزيراعظم بڻايو ويو، عمران خان کي هاڻي ادارن جو نيوٽرل رهڻ پسند نه پيو اچي، پي ٽي آء حڪومت ٽن سالن تائين غير قانوني قدم کڻندي رهي، عمران خان ملڪي ادارن تي تنقيد ڪري رهيو آهي، عمران خان رڳو پنهنجي پسند جا فيصلا ڪري ٿو. سنڌ هاء ڪورٽ ۾ صوبي اندر مڪاني چونڊ ملتوي ڪرائڻ بابت درخواست تي ٻڌڻي ملتوي. ايم ڪيو ايم ۽ قومپرستن سميت مختلف پارٽين جا اڳواڻ پيش ٿيا. سنڌ هاء ڪورٽ درخواست تي ٻڌڻي سڀاڻي تائين ملتوي ڪري ڇڏي. اليڪشن ڪميشن طرفان رپورٽ عدالت ۾ جمع. عدالت ايم ڪيو ايم وڪيل جي ڪيس ۾ ڌر بڻجڻ واري درخواست به رد ڪري ڇڏي. سپريم ڪورٽ دعا زهرا جي والد جي درخواست رد ڪري ڇڏي، سپريم ڪورٽ موجب نڪاح ٿيڻ کانپوء قانون موجب ڪجهه به نٿو ڪري سگهجي، هاڻي رڳو ڇوڪري ئي شادي کي چئلينج ڪري سگهي ٿي. جسٽس سجاد علي شاهه دعا زهرا جي والد مهدي ڪاظمي کان سوال ڪيو ته هو ڇا ٿا چاهين؟ مهدي ڪاظمي چيو ته هو ڪجهه به نٿو چاهي رڳو پنهنجي نياڻي جي واپسي چاهي ٿو. ڪراچي جي ڪورنگي جي علائقي مهراڻ ٽائون ۾ حد دخلين خلاف آپريشن، شريف آباد ۽ سيڪٽر 6 ۾ حد دخلين خلاف آپريشن دوران علائقي واسين جي مزاحمت، پوليس اهلڪارن جي لٺ بازي، پوليس ۽ علائقي واسين ۾ چڪرين سبب علائقو جنگ جو ميدان بڻجي ويو، فائرنگ ۽ لٺ بازي سبب عورتن ۽ ٻارڙن ۾ ڪي هاٽ پئجي ويا. ڪراچي ۾ ڪورونا جي ڪيسن ۾ خطرناڪ واڌ، شرح. 21 ڏهائي 31 تائين پهچي وئي. صحت جي قومي اداري اين I H موجب ڪراچي ۾ ڪورونا جي ڪيسن جي شرح 21% کان وڌي وئي آهي. ڪراچي ۾ 650 ماڻهن جون ٽيسٽون ڪيون ويون جن مان 138 ماڻهن ۾ ڪورونا وائرس جي تصديق ٿي. شهر ۾ ڪورونا جي پکيڙ جي شرح 21 ڏهائي 31% رهي. ملڪ ۾ ڪورونا سبب گذريل 24 ڪلاڪن دوران هڪ مريض فوت. صحت جي قومي اداري اين I H موجب 24 ڪلاڪن دوران 12,513 ٽيسٽون ڪيون ويون ۽ 268 ماڻهن ۾ ڪورونا وائرس جي تصديق ٿي. ملڪ ۾ ڪورونا جي هاڪاري ڪيسن جي شرح ٻه ڏهائي هڪ 4% رهي. ملڪ جي مٿانهين علائقن ۾ پري پري مونسون برساتن بعد سنڌ جي بئراجن ۾ پاڻي جي سطح ۾ واڌ اچي رهي آهي. بئراجن ۾ پاڻي جي سطح وڌڻ سبب ڪئنالز ۾ پاڻي مرحليوار وڌائي پيو. ڪينجهر ڍنڍ ۾ به پاڻي جي سطح وڌي ستيتاليهه ڏهائي 40 فوٽ تائين پهچي وئي. ڪنٽرول روم موجب گڊو بئراج تي پاڻي جي وهڪري ۾ 1000 ڪيوسڪ ۽ سکر بئراج وٽ 2000 ڪيوسڪ واڌ آئي آهي. کيرٿر ڪئنال ۾ 4850، رائيس ڪئنال ۾ 4015 ڪيوسڪ ۽ دادو ڪئنال ۾ 3020 ڪيوسڪ پاڻي ڏيڻ جو سلسلو شروع ڪيو ويو آهي. نارا ڪئنال ۾ 10,600 ڪيوسڪ، روهڙي ڪئنال ۾ 10,600 ڪيوسڪ پاڻي جي فراهمي جاري آهي. ڪراچي جي ٻوڏ بيسن واري علائقي ۾ شهيد بينظير ڀٽو پارڪ ويجهو سمنڊ ۾ ست ڄڻا ٻڏي ويا، ٽن ڄڻن جا لاش هٿ، ٽن ڄڻن کي بيهوشي جي حالت ۾ هٿ ڪيو ويو، هڪ ڄڻي جو پتو نه پيو، گم ٿي ويلن جي ڳولا لاء ريسڪيو آپريشن جاري آهي. پيپلز پارٽي شريڪ چيئرمين ۽ اڳوڻي صدر آصف علي زرداري جي امڙ ۽ بلاول ڀٽو جي ڏاڏيء زرين آرا جو مڙهه نوابشاهه ڀرسان بالو جا قبا جي اباڻي قبرستان ۾ مٽيء ماء حوالي، جنازي نماز ۾ آصف علي زرداري، بلاول ڀٽو زرداري، سنڌ جي وڏي وزير مراد علي شاهه، سهيل انور سيال، رئوف صديقي ۽ ٻين جي شرڪت، آصف علي زرداري سان زرداري هائوس نوابشاهه تي تعزيتن جو سلسلو هلندڙ، صدر عارف علوي، وزيراعظم Shehbaz Sharif, senate chairman, I S P R ۽ ٻين طرفان تعزيت جو اظهار. ۽ سنڌ جا ٻه اهم رتن متحرڪ سماجي اڳواڻ نور ناز آغا ۽ احمد مخدوم لاڏاڻو ڪري ويا. درٻيلي سان تعلق رکندڙ احمد مخدوم نامياري سماجي اڳواڻ ثريا مخدوم جو ڀاء هو. نور ناز آغا سڄي ڄمار مختلف سياسي سماجي فورمن تي انساني حقن ۽ عورتن لاء آواز اٿاريندي رهي.